تاج محمد تاجل تاجل دا جاگنا روایتاتا مطابق 1833 بڈھا باغ ضلع کچی ٹی ودی مز اونا باونا پن محمد صادق او پیرنا پن تاج محمد اس دا خاوت بنگلزئی قبیلہ نا بدوزئی نا شاخ آجیزئی پاننگار ہے کم ود مس پیڑی مس دا خاوت کچی ٹی جاگئی مز ولے روزگار مالداری نا صوبان سہ لکن کچی و تیرمکن خراسان نا مستنگ نا علاقہ تیری ٹی اندا خاوت ملک ڈغار کنگر ہے تاجل نا باوا محمد صادق اسے درویش صفت تو بزرگ و بندہ غساز تینا مالداری تن اوار کچی ٹی بزغری و زمینداری نا ہم کارم کرے کہ اسے روایت اسے نا مطابق کچی ٹی او تینا مالے خوائفے کہ چارنگا یارات تن اونا ملاقات ماس اندا ملاقات ٹی او دے دا بشارت رسنگا کہ اونا مخان اندن و اولادس ودی مسنے کے او نبی صلی اللہ علیہ وسلم نا عاشق اس مروئے تاجل نا ودی مننگ نا باراوٹ عجب و روایت اریر کہ تاجل تینا لمنا پیڈٹی عام چنانا میادان مسے چارتو زیات ماز ارا وقت دا چنا ودی مس اونا باوا تینا باوا نا پن تاج محمد اوڑا تخا دوستی انکل او دے تاجل پارے رہ پارا کے تینا چنک سنی ٹی ام او عام چناتے امبار گوازی نا شوقین اللہ ہر وقت اسے غم سے ٹی ڈبس ارا وقت اونا باوا او دے مدرسٹی داخل کرے تو اولی کو دے او الفان مست بے خوانا اونا دا زیر کی او دانائی نا صفت اونا استاداک ام کرے رہے ولے تاجل باز خواننگک کتو عام براہوئی نا چناتے امبار تینا کرے خوائفے کہ او باوتن بزغری و زمینداری ٹی ہم دو سبکی کرے کہ شہر پاننگ اونا چنکی نا شغلس تینا دامون ایمون راجنا ارویل و مسئلہ تینا زیبائنگا شہراتے ٹی پیش کرے کہ ولے اسے وقتس اندنو بس کے او دے سفر وسیلہ ظفر والا ضرورت نا صوبان پیشن انوئی تما او وقت تا متحدہ ہندوستان از گڑا تینا علم نا ملاسی و بزرگ آتک کوشش او دے مرسکان درے دا دورٹی او نا بیرہ دا خطنا عظیمنگا صوفی شاعراتا درباراتے ٹی حاضر مسکے بلکہ افتا کلام و پیغام نا ام مطالعہ کرے کہ شاعری نا اونا تینا فطرتس دا مشاہدہ آن پد اونا کلام ٹی پین پختگی بس تاجل تینا گچینا خیال و فلسفہ براہوئی زبان بیدس ایلو زبان دن کے فارسی سندھی ٹی ام بیان کرے کہ تاجل نا ورنائی ٹی اونا باوا محمد صادق دنیائے اللہ او وقتا تاجل اندو سندھ ٹی اس ولے باونا گڈی کو دیدار او دے نصیب اس اندہ خاطران اسے دے اس مست او تینا باغ ٹی سر کرے او باونا میتے کو پتس او کان پد منا وقت اس کان کچی ٹی مز ولدا سیل و سواد نا شوقیہ تاجل تینا مزل نا تلاشٹی اسے جاگہ غاڈ کتو ارا وقت تاجل جوان دنیا نا سیل و سوادے کرے واپس کچیا بس تو داڑے اونا گزران صحیح ورٹ متو کہ اونا درویش صفتی و ایمانداری آن متاثر مرسا وڈیرا نور محمد بنگلزئی او دے تینا ملکا تیان گڑاس کول خواہ مقرر کرے ولے دا سخی طبیعتا بندق ارکس انتس خواہس او دے نا کتو کہ ایون ام اونا خودداری او دے پین نا دستگیری نا سبق توسوز بازو دا ذمہ تیان تینا جان خلاص کرے اونا درویش خد و خال نا باروٹ پاننگے کے برز و بالادی و بندہ غساس ریشا انام تخاکے او بلو پجت اسر تاجل ارابرام کرے سوز اولی کو اراغان او دے اچو اولادس متو پدان ایلو برامے مائی لال پنیو نیاڑی سے تن کرے اراڑان او دے مسے مسیڑو اسے مارس مس کہ او تینا باونا پن محمد صادق تینا مارا تخا اونا مسر تیان اسے کہ ستی اس او ام شاعری کرے کہ تاج محمد تاجل تینا زندگی نا گڈی کو دیتے ٹی خن تیان ام معذور مس ہرا وقت کے پین واک
وسان انا تو بس پدا تینا مخلوق ٹی تما تینا زند ٹی زیات وقت امانو نا شعر کے اودے شاعر نا شعر ام پارے وقت گدرے فے تینا زند نا گڈی کو دیتے تینا نواسا گیلا فقیر نا اراٹی گدرے فے انداڑے اسے 113 سال نا عمر ٹی نومبر نا 20 تو مصر تاریخ 1942 ٹی وفات کرے اونا مزار بستی وزیر خان بڈھا تحصیل باغ ٹھیے